هر قسم جي تعريف تعريفين جي حقدار الله رب العالمين جي حق ۾، جنهن جي ذات مستحق آهي ته ان جي واکاڻ وڏائي بيان ڪيون. جنهن خالق خلق خلق سموري، ماڻهو جن ملڪ حضوري، حب زمينو نکٽ نوري، ماڻڪ موتيء مشڪ کٿوري، راتيون ڏينهن منڌون ۽ ماء. صلوة و سلام جا نذرانا تمام انبياء ۽ رسل مٿي، خصوصاً آخري نبي محمد عربي صلي الله عليه واٰله وسلم مٿي. آيو مير محمد گهوٽ، ڄائو ڄامن جو ڄاموٽ، پرينء آئي ٿي پالوٽ، خوش ٿئي خلقت ويئي کوٽ، وڻ ٽڻ واسيا ٿئي وڻ ڦوٽ، چڙهيو چاهه منجهه ڏئي چوٽ، ڪسريٰ جو پڻ ڪرين ڪوٽ، اهڙو عربي سوڻ موٽ، قهر ڪنبايا ڪل ڪفران، وڃان قريشيء تان قربان. 2024 ٻيو جمعي جو خطبو اباڻي ڳوٺ ۾ جامع مسجد جي اندران ڪي سامهون پيش خدمت آهي. رحمتين، برڪتين، سعادتين جا ڏينهن آهين. رب جي رحمت ڏينهن رات پئي وسي. خوش نصيب اهو آهين جيڪو هن گرمي ۾ تڪليف جي باوجود روزا پيا رکين، غربت جي باوجود صدقو خيرات پيا ڏين، ننڊ مٺي پڻ اڌ رات جو اٿي عبادت ۾ لڳا پيا آهيون. الله تعالي پنهنجون مڙئي عبادتون قبول فرمائي، پڻ عبادت جي قبوليت لاء اول شرط توحيد آهي. جي توحيد آهي ته عبادت آهي، نه ڪا عبادت عبادت جي ناهي. پوء توحيد، تنهن پٺيان پياري نبيء جي سنت. عبادت ان وقت قبول ٿيندي، اي روزو وي، زڪوات وي، حج وي، عمرو وي، نماز وي، تراويح وي، تلاوت وي، ان وقت اهي عبادت قبول ٿيندي جهر پياري نبيء جي سنت جي مطابق هوندي ۽ پوء جيترو اخلاص جنهن ۾ هوندو، اهي عبادت ائين جي وڌاري پئي لاڀ ڏيندي. نئون مسلمان ٿيو آهي، ننڍي عمر جو آهي، يهودي ۽ عيسائي گهراڻي جو. ان چين ته مون کي هميشه تعجب ٿيندو هو جي سڄو ڏينهن مسلمان روزو ڪيئن رکين ٿا، پر جهر مون اسلام قبول ڪيو ۽ هي روزا رکي ته هن مهيني جا شروعات جا روزا آهن هن جي زندگيء جا. جا آئون روزا رکان پيو، ڪنهن قسم جي ڪيئن مون کي تڪليف نه ٿي ٿئي ۽ سامهين تي خوشي پئي ٿئي. ۽ پڻ گواهه آهيو ننڍا ٻچا ۽ گهري پنهنجا هو ٻار ٻچا ۽ ڏوسيون گواهه جي سڄو ڏينهن کڙدڙ کڙدڙ ۽ روزو پان جهلي وڃون ٿا. هي ايمان آهي ۽ الله جو فضل آهي. پياري نبي جو حڪم آهي تسحروا فان في السحور برڪة ۽ سحري کيو، سحريء منجهه برڪت ۽ برڪت آهي. مديني ۾ مجوسي ٽائيپ جو هڪڙو ڏوسل گسي آيو. روزي ۾ ڏينهن جو ڪي کاڌئين، عمر فاروق ان کي جهل لاٿي. جهلي نه ڏاڍا ڪوڙا هڻيس کي مار ڪڍين. اسان جا مديني ۾ ننڍڙا ٻچا ۽ ضعيف هو روزي سين ۽ تون بازار ۾ کئين پيو. جي روزو رکون ٿا ته ايمان جو جذبو آهي. صدقو خيرات ڪيون ٿا سخا جو جذبو آهي. آڌي رات جو اٿي ڪري ذڪر و اذڪار ۽ سحري هي مڙئي تقويٰ آهي. هڪڙو حاجي حج تان وريو ۽ پڇم ۾ سومر ان کي پڇيو، حاجي مڪي جا سماچار ڏي تر ان قيمتي ڳالهه ڪئين. چيائين خالي نماز پڙهو ۽ جنت اعليٰ چئي. ۽ حقيقت ۾ توحيد رهي نماز ۾ پان مضبوط ٿي وڃو، جنت جا مڙئي دروازا پالا ڪري کلي ويندا. توحيد وڏي نعمت آهي. هل جزاء الاحسان الا الاحسان، توحيد جي بدلي جنت، احسان جي بدلي احسان، توحيد جي بدلي جنت. ربما يود الذين كفروا لو كانوا مسلمين، قيامت واري ڏينهن توحيد کان پري انسان جنهن زندگي دنيا ۾ گذاري قيامت واري ڏينهن رڙ ڪندو لو ڪانوا مسلمين، اي ڪاش اسين توحيد وارا هئاسون ته ٺيڪ. مڙني نبيء توحيد جي دعوت ڏنو. اصل دين توحيد آهي. اهي توحيد جي پان وٽ رهي ۽ توحيد جي باوجود دوزخ ۾ جي سواري ويندا رهو ۽ قبر ۾ ترين سوالن جا جواب نه اچي. ته هي توحيد ڪهڙي ڪم جي؟ بيشڪ دنيا جا ڪيئي راجا ۽ بادشاهه پان کان ساهوڪار آهين پر توحيد ۾ پان انهي کان ساهوڪار آهيون. ڪيئي راجا مهاراجا ۽ ادوگپتيء مال ملڪت سمپتي تنهن ۾ تمام هائي فائي ۽ پڻ پياري نبيء جي سنت اپنائي لا ڪري پان جيڪو مولوي عبدالرحيم رحمة الله عليه جي جماعت رهياسون پان تمام ساهوڪار آهيون ۽ آڳڙ آهيون. الله وٽ پنهنجي شان آهي. پاڻ جي پنهنجي شان آهي ته پاڻ شان واري زندگي گذاريون، توحيد واري زندگي گذاريون، پياري نبي جي سنت مٿي عمل ڪري زندگي گذاريون. الله جي نبي جر توحيد جي دعوت ڏني تر وڻا وڻا ڪاٺي، ڪو حبشي، ڪو سيدي، ڪو قريشي، ڪو مهاجر مڙئي ڀيرا ٿيا ماحول ڀلڙ بنايو. پاڻ هڪڙي ج قوم، هڪڙو ج پنهنجو پاڙو ۽ پاڻ وٽان ماحول نٿو بني. پاڻ کي پنهنجو ماحول معاشرو بنايو کپي ۽ وري پاڻ وٽ ترقيون لڳيون پيون آهن. او غربت وارا دور، او ڏک وارا ڏينهن، او ڏولاهي جو زمانو ويو، ترقيء جو زمانو آهي، ساهوڪاريء جو زمانو آهي. هي مسجدين اڄ سبحان الله لڳيون پيون آهن ۽ هر ڪنهن وٽ اچي وڃي جي سهولت، ڌنڌي روزگاري ۾ ڪير غريب ناهي. اچانڪ ضرورت پئي ٿي ته لک 2 لک هر ڪنهن جي گهر مان نڪري اچين ٿا. پڻ ٻئي پاسي الله جو دين آڳڙ آڻي لا ڪري، الله جي توحيد جي ترقي لا ڪري، پياري نبي جي سنت جو جهنڊو بلند ڪري لا ڪري پان ڪهڙي قرباني ڏني هي به پان کي ياد رکيو کپي. بيشڪ مڙني کان وڌاري قرباني رمضان ۾ عورتين جي آهي. منهنجي مائي ۽ ڀيڻي کي انهي قرباني جي وجه سان جنت جي بشارت آهي. پان ته هو انسان آهيون جيڪي وستو ڳني ڏني نه ڳني ڏني وستو پنهنجي ڏاڙ هيٺ آوئي ۽ پان ترت رڙ ڪئي چي اڄ تا ڪچو آهي چي اڄ ميٺو ناهي پان اوڪا ڪڍيا پڻ انهي کي قربان جي ڪي مليو نه مليو، کاڌو نه کاڌو، پر پان کي کارايو، روزا رکيو ۽ زندگي گذاري قبرن جي حوالي ٿي ويا. برادران اسلام! منهنجو ڪوئي نئون پيغام ناهي. ڀوڪم وٽا جي پان ساريون 20 22 ورهين جي اندر 1100 جمعي جا خطبا ٿيا هوندا. خطبي ۾ هر ڳالهه آنکي سامهون پيش ٿي وئي آهي. پڻ ايترو شڪر آهي جي خطبا جمعي جا آنکي ياد نه ٿا رهي. پڻ خطيب اچي وارا هر خطبي ۾ نئون موضوع آنکي سامهون پيش ڪيئي ٿا. الله ڪري، الله جي توحيد لاء ڪري. منهنجو هڪڙو آنکي سامهون سنگهرش آهي. بيشڪ ۽ مڙئي نمازي بنو، اهي منهنجي اول چاهت آهي. الله جي هڪڙائي. تنهن مٿي زندگي گذاريو، هي منهنجي زندگيء جو مقصد آهي. منهنجي دعوت و تبليغ هيء ج آهي جي الله جي توحيد ۽ پياري نبيء جي سنت تنهن کي آڳڙ آڻيون. پڻ جنهن علائقي ۾ سنت پڻ آهي، توحيد پڻ آهي. اتي نه هو ماحول ۽ نه هو معاشرو، انهي کي سامهين ٿوري کن منهنجي جنگ ۽ جهيڙو آهي. ڪيو. چه لام لاشو ٿي ملاشڪ لشڪر اي ابرار ٿي. لام لاشو ٿي ملاشڪ لشڪر اي ابرار ٿي. قل هو الله احد چئي اندر انهي اقرار ٿي. تور تڪ ڇڏ تڪ به تڪ جو تڪ ڌڻي تڪرار ٿي. ڪيئن به هن آزار کان آزاد ٿي احرار ٿي. قوم جي سرڪردگي ڪر ڪرد منجھ ڪردار ٿي، سرد مان سردار ٿي الله اڪبر چئي اٿي. ڪئي اهڙيون ڳالهيون وين ٿيون، خاصيون وين ڪه خراب وين، بار بار ڪني تي اچي هو وزن ڇڏارين ٿيون. هڪڙو انسان وين هن کي روز گهر هل ٿئي، پوء هو پيٽاري وڃي ان کي ڪيئن احساس نه ٿئي. ڇيلائي ٻه ٽي ورهيه ٿيا، مون هڪڙي آنکي سامهين جنگ رکئي هي. نوجوانن کي سامهين. نه هي ڪو لمئي جنگ ناهي، معمولي جاء. پڻ هيء جنگ منهنجي جاري رهندي. جمعي جو خطبو هئي، عام درس هئي يا قبرستان تي تقرير هئي، مرڻي پرڻي جي تقرير هئي، جت ڀيرا ٿينداسون هن علائقي ۾ وڏي مان وڏي منهنجي تقرير هيء آهي. نه هي ڪو نئون پيغام نه يا ڪي خبر اٿئي آهي ته مٿي جا جيڪو وار رهيا، ان جو ٺڪاڻو مٿو آهي. نه آئون تقرير اهڙي ڪيان ٿو اڄ من ڳالهيون پيو ڪري. هيڏا گهڻو ٽائيم ٿيو ته انهي پنهنجي ملڪ ۾ هڪڙي تقرير ٿي، ماڻهو مڙ لولا هئا، ويچارو اٿي نه هن تان هٿ پڳ هنيائين، تقرير ڀلي نه ڪئين، جنهن تقرير ڪئي هو ماڻهوء قيمتي مون کي نالو هن جو اچي ٿو ته ماڻهو سڻندڙ لولا هئا، انهي پنڊ ۾ چيو جو هي پنڊ رڌائو چي ڳالهيون پيو ڪري، سي مونهاري تقرير آن کي ڳالهين جهڙي لڳندي. مٿي جا وار هن جو ٺڪاڻو مٿو آهي. نلاڙ جو ڪوريو هتي الا وار ٺاهي ناهي. پڌري نشاني پيشاني. پيشاني تنهن جي پڌري نشاني صاف. پانوارا وار هران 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 وريا پوء اهڙا نيو ڪيئن ٻاهر نڪري ائين نڪريا پيشاني تي آيا اچيندي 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 اک ڍڪئي هاڻي هڪڙي اک ڍڪتي به ٿيو ئي انڌو. صرف ايترو جو نه آئون ائين روزا ته آهيان. آئون منبر تي اڀو آهيان، ڪو ڪچو لفظ آئون ڪڍڻ جي نٿو گهران، پر آنڪي مون ڏٺو آهي، اي گاڏيء ۾ ڏٺو هوندو، اي رياڻ ۾ ڏٺو هوندو، اي نڪاح جي مجلس ۾ ڏٺو هوندو ۽ پان ڀيرا جو هوندا، منهنجا اي مڙئي عزيز هيا ته اڪثر جنهن جا وار هتي اک تي رهيا، اي هيئن لورو ڏئي ٿو. آئون ائين چوان ٿو، ادا ڪورو تنهنجي ڪن ۾ ٻگهائي آهي؟ اٿيو هي ته چار پڳين سي ويٺو هي ٿو، رات سڄي جاڳي ٿو. ان جي حالت هيء هئي ته ان کي ٻگهائي ڪن ۾ پئي اچي ته پوء لورا پيو ڏئي. لکڻي جي خلاف ئي تو جا وار ٿيا. اهي ته لکڻي جي خلاف ٿيا نه. اهي تو جي سونهن ناهي، ڦٽڙو نٿو لڳين، بڇڙو لڳين ٿو. آئون چوان ٿو منبر رسول تي، مڙني جي وچ ۾ چوان ٿو بڇڙو، بڇڙو، بڇڙو. خالي ايترو نه، ۽ ڪهڙو ٿيندو جو خار ۾ چئي ٿو، مون وٽ ڪي پورا پروف ۽ ڳنهي سگهو ٿا. جنهن جا وار نلاڙ تي رهيا، اي نلاڙ تي نه کپي، مٿي کپي. ٺهي ويو بس. ڳالهه ايتري جا ٻي ٻئي پنهنجي ويڙهه جي ناهي، ٻئي جنگ جي ناهي. هي خالي هيئن ٿي نه مٿي اچي وڃي، نلاڙ پڌرو ٿي وڃي ته آئون راضي آهيان. نه ڪا منهنجي آس نفرت آهي. ڪريلا نفرت آهي. بخاري کان پٺيان مسلم جو نمبر لڳي ٿو حديث ۾. مڙني کان وڌاري صحيح بخاري، تنهن کان پٺيان مسلم، گهڻکرا ڄاڻي پيا ۽ پنهنجا مولوي به هن مسجد ۾ حاضر هئين ٿا. صحيح مسلم جي روايت آهي، مديني جو يهودي پنڊ جا وار نلاڙ تي رکندو هو، نلاڙ جنهن کي پيشاني چوندا. اي هي يهوديء جا وار آيا پيشاني تي، هاڻي آن کي ڇوٽ آهي. ۽ يهودي جي شڪل پسند ڪيو ڪه نه ڪيو. ڪرو ۽ چاهيو ٿا جي يهودي ٿي ڪري مرو، ڪرو ۽ چاهيو ٿا ته يهودي ٿي ڪري آنجي زندگي گذاريو، ڪرو ۽ چاهيو ٿا ته يهوديت جي تهذيب آنکي پسند وي، پياري نبيء دا حڪم ڏني جي يهودي ۽ نصارا جي مخالفت ڪيو، آن ان تهذيب کي اپنايان آيان، اڃا آئين مسلمان آهيو؟ نه نه ها ايڏو جهجهو نٿو چوان آنکي، اهڙو ٿيندو جو هوش ۾ وري اهڙي ڪري پوندو. اڃا ذرا کن هلو انهي وارن جي باري ۾. ڀلا ان تقرير پٺيان هي جي ائين جهاڳو پيا ته. مون هڪڙي تقرير ڪئي، ماڻهو جهجهو چئين پوء هو سامهون ويٺو هو، مون کي گهرايو هن وئين. پوء مون ڏٺو ته سڄي تقرير ۾ ستو پيو تيار هيئن کڙڪا ڪيو. کڙڪا ڪيو تيار ٽپي اٿيو. مون چيو ها مون کي تو ايتري لاء گهرايو جي ستو پيو هئين. ته اڌ ڪلاڪ جي آئون حب به ڪيان ٿو ته آن تي پيغام ڪرو پڳو، آن ڪرو سنوان، وڏي مان وڏو پيغام ئي جي آن جي پتري، پوتري، ڀانء، باتري انهي کي چئو مٿي جا وار جيڪو نلاڙ تي رهيا اي پان رکو، پوء جهر ڪٽنگ ڪرايو وار ٺارايو ته ڪتا ڪٽ نه ڪرايو. ايڏا سخت لفظ ٻيو ڪير نه چئي. هي چئي ٿو. ڪتا ڪٽ آهي جي اڌ مٿي جا وار ٺاهڻا اڌ نه ٺاهڻا. اني هي پڻ يهودين ۽ نصارا وٽان آوئي آهي. مديني جي ڪنهن صحابي وٽان هيء ڪٽ ناهي آوئي. آن ڪنهن کي پسند ڪيو آهي نئين تهذيب وارن؟ نئين تهذيب وارن آن ڪرو پسند ڪيو آهي. چي لام لڇڻن ساڻ لڇمي، ري لڇڻ، لڇمڻ لڇن نه. وڃ پچي پرواهه نه ڪر، پرواهه نه پاڻ ئي پڙ پڇن نه. ڪوهه ڪوس ڪيئن تو قهر ڪسندي ڪيئن ڪڇن نه. مر نه ميڙي بلڪ ماري، مير ٿي موڙي مڇن نه. نر بڻي، نيزو کڻي، نعرو هڻي، نروار ٿي، ڪر کڻي ڪرار ٿي، الله اڪبر چئي اٿي. اخلاق ۾ تو ڪٿ پڳو آهين؟ هيء هر وستو اسلام جي تو ڇڏي، مسلماني جي ڇڏي. پوء مون هڪڙو دور جھرا کن ڏٺو. آئون هنٽاڻي 50 ورهين جو هيان. جھرا کن مون دور ڏٺو لئه ۾، لباس ۾، لباس زينت هي. ڀلڙ خميس هئي، خاڪي يا ٻئي قسم جي گندي هئي، ملير اجرڪ هئي. پوء ٿوري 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 ٿوري. گنديء جي جڳهه تي ڪاچ آ وئي، شلوار آ وئي. پڻ عاقل بالغ تنهن لا ساڙها ڇهه ٿي ست ميٽر ئي لباس رهيو. رهيو ساڙها ڇهه ٿي ست ميٽر. غربت هئي، ڏک هو، تنگي هئي. ان جي باوجود پنهنجي پيء ڏاڏن پاڻ کي ساڙها ڇهه ست ميٽر وارو وڳو پهرايو. جهر پئسا پنهنجي کيچي مان آيا، پاڻ سونجا ٿياسون، تهر انهي وارو ڏيڍ ميٽر ڪٽوتي پاڻ ڪئي. پاڻ تهذيب ڇڏ آ رهي آهي. هاڻي جمعي جي خطبي ۾ آن کي آئون هي پيغام چوڻ گهران ٿو. آن خبر آهي جي آئون تقرير ڪيان ئي نٿو. مون کي مزا اچي ٻيا تقرير ڪيان آئون سڻان مون کي تمام خوشي ٿئي. پر جيڪڏهن مون کي آن موقعو ڏنا آهيان ههڙا ڀلارا ڏينهن ۽ ٿڌي مسجد ۽ پڻ مزي سان سڻو پيا ته اسان جا نوجوان ڀاء آئون منهنجي مائٽن کي نٿو چوان ۽ وڏا آهيو بزرگ آهيو نوجوان چوان ٿو نوجوان مطلب ننڍا ننڍي نئين نسل. انهي کي ئي عرض ڪيان ٿو ته عيد جا ليا تائين مڙئي سبائيندا. ڀلا مون هي جيڪو هي وڳو پهريو آهي هن ۾ اوهان کي ڪهڙو تڪليف آهي؟ ساڍا ڇهه ست ميٽرن جو رهيو ۽ ساڍا ڇهه ست ميٽرن جو سبايو. آئون علل اعلان چوان ٿو جو مون هڪڙي مولانا کي هي چونڪڙو چانهر نه ناڙو پڌرو صفا سوڙهي ڪاچ ڏٺي تهر هن کي تنبيهه ڪئي. مون چيو مولانا صاحب هاڻي اڄ ڏينهن پٺيان توکي آئون سخت تنبيهه ڪيان ٿو جو هيرين لاء ڪڏهن هي چيڻي نه پهرج. توکي چيڻي پهرڻي هئي ته پيٽ پهر. هني لئه مان چيڻي نه پهر. پوء ته ائين نه ساهي چئين ته هي ته ٻئي جو وڳو هن مون ڌوئاري ڇڏيو. اهو توجي مجبوري آهي. پر هاڻي توکي علل اعلان چوان ٿو کاوڙي مان آئون اچان اوڇو ٿو. پر تولاء مون کي جي ڌڪو پيو نه کاوڙي جي بازار جي وچ ۾ توجي آئون ڪاچ جهٽيندس. توکي اگهاڙو ڪندس. جهر ماڻهو مون تي مقدمو هڻندا، مانهاني جو ڪيس ڪندا، تهر آئون قوم کي چوندوس، جي اي قوم! مون هڪڙي ماڻهوء جي مانهاني ڪئي آهي، آء مڙئي منهنجي پيء ۽ ڏاڏي منهنجي مائٽن جي لباس آن ڏيڍ ڏيڍ ميٽر جي ڪٽوتي آن ڪيا آهيان، خيانت آن ڪيا آهيان، منهنجي آن کي سامهين جنگ رهندي. آء تقرير ايئن ري ايئن ڪيو، نه ايئن سڻايو نه ايئن سڻايو. ٻين جي ڳالهين ۾ نوجوان تنهن کي سامهون منهنجو منڌو آهي. هڪڙو وار مٿي جا وار نلاڙ کان مٿي اچي وڃي ۽ حقيقت ۾ مون کي نفرت آهي. ان وچ ۾ آئون ويڪتيگت جي ڪنهن کي چئي لئين ته ٺڪا پنهنجي پٽيل تي فون ويندي جي مولانا کي چئو مون ڇوري سين وڙهي ٿو ۽ غلط ڪيو آ کي آئون نه چئي سگهان. نمبر 2 آن جو لباس ان ۾ درزيء جو ڪيئن ڏوهه ناهي. ۽ درزيء کي جيئن چوندا ائين آن کي گل ڦل وجهي ڏيندو. ڏوهه آنجو آهي تهذيب نه ڇڏيو نه ڇڏيو. ڏوهه مائٽرين جو آهي ڏوهه وڏين جو آهي. ڀلا يان جي زبان وڏين جي ڪو گونگي ٿي وئي آهي ۽ ڪڇو ڪلهه نه ٿا. قوم تهذيب ڇڏدا رهين، لکڻ ڇڏدا رهين، لباس ڇڏدا رهين، وضع قطع ڇڏدا رهين. ٻئي وضع قطع اچي وئي ۽ گونگا ٿي ويٺا آهيو. آنجا پتر پوترا آنجن جي اوٽي اڱڻي تي ڦرن پيا ۽ زبان کوليو نه ڪا انهي زبان ۾ ڪيڙا پوندا. هاڻي وري ورون ٿا رمضان ڏانهن. رمضان تمام تيزي سي وڃي پيو. اشرو هڪڙو ويندو رهيو. اشرو هيتري ڏئو. ٻئي اشري ۾ اڄ داخل ٿيا آهيون. ڪئي اهڙا مسلمان آهن جي خالي جمعي جو روزو رکين ٿا. صرف جمعي جو روزو. ڪل جي اي وڏو رهيو اي ڇوڙيو ته گنهگار. اسلام ۾ مڙئي روزا ثواب ۾ سرکا آهين نه جي ڇڏيان ته گناهه ۾ سرکا آهين. بس جمعو وي چاهي ڇڻيڇر وي، ستياويهه وي چاهي اٺياويهه وي، هڪڙو جمعي جو روزو ۽ رکو نه ٻيا نه رکو. تنهن جو ڪارڻ ڪرو آئون منع نٿو ڪيان جمعي جو نه رکو، جمعي جو آئون ڀلي رکيا، ڇڻيڇر جو ڀيرو رکي ڇڏ ڄاڻ هئي. رات هڪڙي مولانا مون کي سامهون ذرا بحث ڪئي، مون کي چيو الله جي نبيء تان منع ڪئين جي جمعي جو هڪڙو روزو نه رکاجي. مون چيو ڀئي جمعي جو روزو جي رکين ٿا ته انهي کي پاڻ رکڻ ڏيون، پر انهي کي ايترو ضرور چئون جي مڙئي روزا ثواب ۾ برابر آهن ۽ جي ڇڏيان ته گناهه ۾ مڙئي برابر آهن. نه جمعي جو ڏينهن روزو هڪڙو رکي جي منائي آهي، اهو نفلي روزو آهي، فرض روزو ناهي. هڪڙو جو روزو پنهنجي هٿان ويندو رهيو، هڪڙو روزو. ڪئي اهڙا آهن، اڃ بک برداشت ڪئين ته خالي ٻڌائڻ جي وڳي دوزخ ۾ ويندا. ۽ اگيارهون مهينا مزوري ڪيا ته ڀلا هڪڙي مهيني جي مزوري آئي اٽو ڀتو نٿا گهني سگهو. ڇل آئون ملڪ سڄي کي نٿو چوان، سڄي ملڪ جي مون تي جوابداري ناهي. آئون هڪڙو زيرو ليول جو ماڻهو آهيان، پر هي سڄو ڳوٺ هن کي علل اعلان اڳلو رمضان. ڏهه ڏينهن پهرين مون وٽ نالو لکائي ويهجانء، جي سڄي مهيني جو راشن ڏئي آئون پني نه ٻئي وٽ اڳين ڏينس انشاء الله. انشاء الله انشاء الله هن منبر مٿي واعدو ڪيان ٿو. مون کي لسٽ ڏجان، سڄو ڳوٺ لسٽ ڏي، سڄي ڳوٺ کي آئون کپيو اڳين ڏينهن ڏينس. ۽ ويهي نه روزا رکو نه ڪنهن کي چوان ته ڀئي هي ته هاڻي مجوري آهي نه هير مجوري نه. آکي مجوري 11 مهينا مجوري جو ڌنڌو تنهن لاء ٽائيم نٿي ملي هير رمضان ۾ آکي ٽائيم ملي ٿو نه ڪئي ته اهڙا آهن جي تهرين هو فائل ڪڍائي لهي ٿا نه فائل پنڊ جي جڳهه تي مجوري پنڊ جي جڳهه تي ٻچا پاڻ ضروري آهي پر الله جي عبادت هي ڏينهن جي هڪڙو روزو پان پنهنجي غفلت جي وجه سي نه رکيو ايترو ثواب پنهنجي هٿان نڪري ويو جو سڄي عمر پو روزا جي رکون ته اهو ثواب نڪري ويو، اهو ثواب پائون ڪين اچيندو. اڇا، هي ته ثواب پنهنجي هٿان ويندي رهيو. پڻ اسلام جو انڪار ٿيو، شريعت جو انڪار ٿيو، دين جو انڪار ٿيو، الله جو انڪار ٿيو، رسول جو انڪار ٿيو، جي روزو پاڻ نه رکيو ته جان بوجھ ڪر. ها باقي ٻڌاريون ڏوسيون رهيون انهن جي مجبوري آهي، ڪئي بيمار رهيا انهن جي مجبوري آهي، ڪئي انسان آهي انهن جي مجبوري آهي ته انهن جو مدو الله کي سامهون آهي نه، آنجي مولانا کي سامهون ته آهي نه، نه ڪو مولانا وٽ دفتر آهي جو ڪنهن کي چئي طور قبول ٿيو ڪنهن کي چئي قبول نه ٿيو. قيمتي ڏينهن آهن، روز روز پان کي هي ڏينهن ڪين ملندا، هٿان نه وڃايو، بي بقا زندگي آهي. صفا صفا ڪورا نه وڃو. هي رحمت جو درياء آهي، هن مان ڪين ڪتا لاڀ گنو، ڪين ڪتا لاڀ گنو. خالي جي ڪورا ويندا رهيا ته نه اسلام کي نقصان، نه اسلام وارن کي نقصان، نه قرآن کي نقصان، نه حديث کي نقصان، دوزخ ۾ ائين ويندا. قرآن حديث ۾ ته صاف اعلان اچي ويو، منڪر ٿي نه مرو. منافق ٿي ڪري نه مرو، مرتد ٿي ڪري نه مرو، بلڪه ولا تموتن الا وانتم مسلمون، مسلمان ٿي ڪري مرو. چلتي چلاتي منهنجي نوجوان کي سامهون جيڪو اڃا هڪڙي جنگ رهي هو صرف ننڍڙي جنگ آهي ته آنجي موبائل جي اندر جر ٻيو فون ڪري ٿو اهو گائنو سڻي ٿو اهو ڪڍي وجهو ان کي خالي ڪالر ٽيون چواجي ٿو ٽيون. هي ٽيون ڪڍي وجهو ساملو جيڪو گائنو سڻي ٿو ان ۾ آنکي ڪيئن لاڀ نه ٿيو هو گنهگار ٿيو بس منهنجي جدي آنکي سامهون آئي نه آئي پنج وقت جي نماز ته پڻ پڙهو پيا روزا رکو پيا نه مسلمان رهيا جنت آلا ڪري انتظار پئي ڪري نه ۽ هتي ڌينگا مستيون پيا ڪيو صحابه ڪرام ڏک جي حالت ۾ روزا رکيو نمازون پڙهيو. انهي تي ايڏيون سختيون آويون، جي لڪي ڪري عبادت ڪندا هئا، تان عبادت نه ڇڏيائون، نه پانڊا ڪري ته هي آنجي جي خرچن محنت سين هي عاليشان گهر بنيائين. رمضان شروع ٿيو تنهن جي موندلي ڏينهن اڳ ئي مون هتي پاڙهي وئي. هڪڙو سينيئر ماڻهو هو، تڪبير لڳي، تري چار ننڍا ٻارڙا هئا. هي مڙهه ۽ اوچتا اڳا نه يا مٿان ناهي ڪريا، ان ڏينهن مڙهه هتي ٻاهر ڦريا پئي. وري جڏهن رمضان پورو ٿيندو ته گم نه بلڪه لام لاشو ٿي ملاشڪ لشڪر ابرار ٿي لاشا ٿي ڪري نه ڦرو نيڪ ۽ ابرار ڀيرا رهو انهي جي لشڪر ۾ شامل ٿيو لام لاشو ٿي ملاشڪ لشڪر ابرار ٿي قل هو الله احد چئي اندر انهي اقرار ٿي. تور تڪ ڇڏ تڪ به تڪ جو تڪ ڌڻي تڪرار ٿي، ڪيئن به هن آزار کان آزاد ٿي آرار ٿي، قوم جي سرڪردگي ڪر ڪرد منجھ ڪردار ٿي، سرد مان سردار ٿي، الله اڪبر چئي اٿي، واخر دعوانا الحمدلله رب العالمين.